Bismillahirrahmanirrahim. El-Ahruf seb'a. Nezel Kur'anu ala seb'ati ahrufin diyor ya. Dibêjin ya. Yani Kur'an ser heft harfan hatî. Kam viya pêçî ye. Ne qîratê seb'e ne viya. Kesîn gere mer viya şefqetî ne. Qarşitim iş dikin. Ji bo qîratê seb'e heta mesela ki alma gotiye ya, yani tewafqekî ne baş kirine ku rabûne got qîrat seb heft heft qîrata û kine çünkü wê çaxê direkt vê ew ê çê dike. Tamam. Çiye baş çav awayî? الأحرف السبعة. El-ahrufu seb'atu. Yani heft harf. Me goya eywana bêje kamrat pê çi ye. Werede hadîthun hadîsek hatiye gotiye nezel Kur'an ala seb'ati ahrufi. Min rivayeti cemle sahabe ev rivayeta cemaateki sahabiye hatiye. Zadu ala aşrine zêdî 20 hebîne. Yani hadis kuvvetliye. Hatta belag hadde tevatür gotiye gişti hadde tevatürü. فهمت كيف؟ وقد اختلفوا في معنى هذا الحديث. طبعا معناه في حديث اختلاف كنا على نحو 40 قولا قدر تشر قول حقيقي ده. منها يجوان أنه من المشكل الذي لا يدرى معناه قلت يا والله عندي مشكلات القرآن يعني بس مشكل يعني معناه وان نايزاني وكم متشابه. لأن لفظة حرف تصدق في اللغة على حرف الهجاء وعلى الكلمة وعلى المعنى وعلى الجهة. وتنشي حرف لفظ حرفي القرآن دا تشد لغتها همش حرف هجاء راتي قوتن همش كلمة راتي قوتن همش معنى راتي قوتن همش جهة راتي قوتن نورج طرف. يجبي قاسي قوتنا مشكلة يعني معناوي نبلية. إيه دوا أنه ليس المراد بسبعة ليس المراد بسبعة حقيقة العدد. يعني قلت أساس يعني قلت سبع يعني إلا مجرى حفظ نا بل المراد التيسير والتسهيل والسعة. يعني قرآن سر يعني قرآن يعني نزولاويا أول دا وبرحشك نبيه لا إلا بشكل كبير خندن. يعني هر كل قرا حتى ياخو قاربيا بخين القرا لهجة أخو. يعني لازم حفظ بن بد دو بن بس سي بن بد حفظ بن بس زيدا بن. فهمت كي؟ إيسيا أن المراد بها صعب قراءات. أو يعني شيء. ها؟ يعني مثلا قراءات نم و قراءات بصادر كتن بيجة تمام. أما بيجة مثلا سبع قراءات يعني قراءات يعني وقت لهجة بيجة تمام. أما في قوان قراءات أو فان قراءات بصادر كتن. إشارة أن المراد سبعة أوجه من المعاني المتفقة في ألفاظ مختلفة. حفت وجه معانية ومتفق بلفظ دكشك. أو أفغال ذاتي ترجع كرن. نحو أقبل مثلا تعالى هلمة عين كلمة بأقبل هاتي اسمال كرن راوي تعالى يك تعالى جاتي اسمال كرن تيدا هلمة جاتي اسمال عجل جي أسرع جي نوري. وعن أبي قلت سميعا عليما عزيزا حكيما قلت وكفانا. تمام. يعني هم سميعا هم عليما هم عواك. ما لم تخلط آية عذاب برحمة أو آية رحمة بعذاب. يعني حتى كتب لي هم نبأ آية عذاب برحمتي آية رحمتي بعذابي. من چیه؟ طبعا أسلم باليمن أيام فتح مكة ولا يرى النبي كان عريف قومه هاجر المدينة في زمان عمرو بن الخطاب وحضر كريم وقت تفقه وبعصاويتك. فهمت كيف؟ فاطم كريانا؟ أن المراد بها؟ قلت يعني وعن أبي قلت سميعا عليما قلت فانا وكفانا. يعني سهل حفظ تعطيني استعمال كده ما كان مثلا آية عذاب وآية رحمتي فهمنا قارشت المشكلة وقت مثلا آية عذاب رحمتي بات بي حكيما ويقنوي عزيزا ويقنوي كان ورانا يقارشت كان جابنا بنيان. إيه بينجا أن المراد بها كيفية النطق بالتلاوة يعني شكل النطق بالتلاوة من إدغام مثلا يجيك إدغام وإظهار وتفخيم قالن ترقيق زراف وإمالة وإشباع ومد وقصر وتشديد وتخفيف وتلين وتحقيق وكوانا. يعني فانا ظهر النوري. إيش شأن المراد؟ سبع لغات هي أفصح لغات العرب يعني حفظ لغات كل فصيح لغات العرب. والحقيقة أن هذه الأقوال والوجوه أكثرها متداخل حقت بأذا فان قوله وفان وجهها إيشي شنا بريوان تندري هذانه ولا يعرف لها مستند يعني مستند وانا قوتيش تنن ولا عمن نقل سكاتنا نقل كرن نك صحيحة نكسينة. وقد ظن كثير من العوام أن المراد بها القراءات السبعة وهو جهل قبيح. ليس نوري چونكي جهلك قبيحة چونكي علاقة قراءات السبعة وبها بهفرات لا قراءات السبعة بصدر كتنة. أساس قولي أو إذا الاسم الرسم العثماني للمصاحف والأحرف السبعة. تمام رسم عثماني عثماني كنت بيجا إيه أوي. إيه حزت عثمان. نوري شو مع الصح شو مصحفة وشو حرفي سبعة وبس عمك. فهمت كيف؟ يعني أو ما أقول قرا نحكي عرب. أساس ظاهر أوي. تمام؟ چونكي مثلا قلتنا مثلا أقبل أسرع. Ya mesela taale, helüme, vere. وقد ذهب جماهير العلماء من السلف والخلف وأئمة المسلمين وانا çune yani gotine إلى أنها مشتملة على ما يحتمل رسمها من الأحرف السبعة فقط. ها؟ Gotine إلى أنها مشتملة يعني قراءات مشتمل على يعني مصحف حسين عثمان ها على ما يحتمله رسمه من الأحرف السبعة فقط. جامع عليه يعني تشي كو رسمه وانت خدا دقره حرفي سبعة يعني تشتي كو حزيت عثمان توب كديه تف حرفي سبعة نه معنى حرفي سبعة تفتي ده هنا يا ما ندر فايوانه مش خصوصا بس نوري جا شو یه چاخه احتیاج وقت نود هات هر کس دیکار بود پشت رونشت و هر کس علمی و زبون بس به اختلاف ذات واجی غالب کرن سر حرفکی هنکی دا تحرف شي هيتي خوندن مثل صراط بسيني صراط بساطي نوري مليك مالك. جامعة العرضة الأخيرة دبي خدا عرضة باشي خدا قلتيه عرضة باشي أو عرض كديه جبرائيل رسول الله. الذي يا رسول عرض كيس جبرائيل. التي عرضها النبي صلى الله عليه وسلم على جبرائيل متضمنة لها لم تترك حرفا منها. نوري. يعني خدا قلتيه وحرفك جوان ترك نكتي. فهمت بقى؟ وعن عبيدة السلماني في هذه الرواية قال قلت القراءات التي عرضت على النبي صلى الله عليه وسلم في العام الذي قبض فيه أو قراءته كانت عرض سر پیغمبر صلاة كتير وفات كر هي القراءات التي يقرأها الناس اليوم. قلت أوي يعني أنسون الرسمة سيد عثمان أو أساس. سروي هشتنه. نكوانه كوجي آوتيه جنب أوي يعني عرض پاشیه أو مقابلة پاشیه هشتیه. يعني ويا دنيا دبيجة يعني دنيا أو مشكلة أو مشتمل على ما يحتمله رسول الأحرف السبعة. يعني إيكو احتمال هي. يعني إيكو مثلا وكا مالك وملك مايه نوري. إيكو مثلا صراط وصراط مايه ما إن كان مثلا تعالوا أكبر وأنا نمانه. أو بخاصة بيجا أول. بيجمهور ورد بيجا. يعني حرفي سبعة إيكو يعني رسمي حرفي قبول دكه وكا مثلا مالك وملك تكشنابه ألف بألف نوري. صراط تكشنابه دوان دبي وأنا هنا خيني وانتونه. اویش خصوصا انسون سر رسول او پیش في نيت بيش خود دبي انسان ديكو على بيت خوين به خلاطة پاشیش خود سر رسول فيش صعبية جي ويا هشتيه. افيا چیه؟ رسم المصطفى وخطي. رسم مصحف يعني شكل مصحفي ويازياوي. القاعدة العربية أن اللفظ يكتب بحروف هجائية. طيب قاعدة عربية أو لفظ حرف هجائي ناس مع مراعاة الابتداء به والوقف تفر رعايته مثلا ابتداء وقف القرا ويتين ياسكن أساس. ابتداء شوابه مثلا وانقطع بألف نا ياسكن. شو ما شو ابتداء كده بيجي انقطع. مثلا رحمة وقت كتب هي وقت كتب هي ياسكن. وقد مهد نحاط أصولا وقواعد دانينة كأصول قاعدة لذلك يجبو فيها خالفها خط المصحف الإمام في بعض الحروف خاصة خط مصحفكم إمام مصحف إمام لك إمام مصحفكم مقتدى به يعني كنا أصل ويجتنا. لكن حروف هذا مخالفة ما قلت جينا هذا مخالفة. مثلا صلاة نورمالان خطيك عرب دانينة بألف لام تياس كرن أما القرآن ده بلام واو بفاية زكاة عيني وري نوري. وقد سئل ممالك هاتي سؤال كن هل يكتب المصحف على ما حدثنا من الهجاء؟ هجاء. وتق قرآن تناس كياس كرن لقورات شيء كون صاب شادر خسنا أو مثلا هجاء حرف ياس ياك در خسنا فقال لا إلا على الكتبة الأولى. ياس يا أول شيء بوري. تمام. يعني چونکی وی چاقی قرآن کتابتی قاعده رونه نشت بود. پشت دانینه. ایک موافق قرآنی بد خو ذاتن قرآن جي موافقی بیه اینا موافق قرآن قرآن شو نقدر بینه. وقال الإمام أحمد يحرم مخالفة خط مصحف عثمان في واو أو ياء أو ألف أو غيرها. قلت حرام مخالفة خط مصحف عثمان هشت واوي داد ياء داد ألف داد غير ذلك. وقال بيهقي في شعب الإيمان قلت وأنا قلت قلت دكشنك. بيقول إمام بيهقي شعب الإيمان إذا قلت من يكتب مصحفا مصحف ياسك فينبغي أن يحافظ على الهجاء الذي كتبوا به تلك المصاحف. كده لازم يكون محافظة بكسر أو هجاء هو المصحف بياسكنه ولا يخالفهم فيه مخالفتنا ولا يغير ما كتبوا شيئا. شيء كاسكنه تشك دكشنك. فإنهم كانوا أكثر علما أو دبيت زانبو وأصدق قلبا ولسانا قلبي وانتها صغلبو درس بو زمانه وانتها راس بو وعظم أمانة منا أمينتيا وانج ما بيتر مستر بو. Fela yenbagî en nezunne bi enfusina îstîdraken aleyhim. Ger em ji xwe re tiştekî li wan zêde nekin. Tamam. Ve qed kutibet fewatih suwer mesela serê sûra hatiye yazkin misû Hamîm, Eyn, Sîn, Qaf ne werê. Ala suretil hurufî enfusîha. Eyn werê hatiye yazkin. La ala suretil nutqî biha. Ne li gora telefuzê ye. He? İktifa bi şöhret e çi werê meşhûr e ê werê yazkirî bû wan jî eyn werê hiştiye. Halbuki wextê tu yazkî ê dibêje ha, elîf yazkî, mîm, mîm mûyê û mîm ka nê pêva yazkî werê nat yazkir. Bes e. Bes. Adab û kifayet li mushaf. Wa axiru da'wana elhamdülillahi rabbil alemin. Em çi acele dikin zaten rihet e. Bes. Û dikî xwe tişt nabe zaten.